سنڌ واسيو، سنڌ جي شعور کي ڪروڙين سلام. آئون ميرانپور پوليس جيڪا منهنجي گهر تي ناجائزي ڪئي آهي، جيڪي چڙهائي ڪئي آهي، آئون هي پنهنجو ڪيس سنڌ جا جيڪي وڪيل آهن، سنڌ جون جيڪي به سڄاڻ ڌريون هن، هي آئون پنهنجو ڪيس انهن جي سامهون رکڻ چاهيان ٿو ۽ هوم منسٽر جناب ضياء لنجار صاحب، I G Sindh, S S P Naushahro Feroze district جيڪي آهي انهن جا سنگار ملڪ صاحب ۽ آر پي او شوڪت ڪلو صاحب، سنڌ جون جيڪي به سڄاڻ ڌريون هن، جيڪي به انصاف ڪندڙ ماڻهو آهن، انهن جي سامهون آئون هي ڪيس رکڻ چاهيان ٿو. ان ڏينهن جيڪو اهو واقعو پيش آيو، آئون رڪارڊنگ تي هيس شڪارپور، جنهن تي مونکي ڪال آئي. ان کان پوء ميرانپور پوليس جيڪو بيرحمانو سسٽم ڪري پئي ته مون ڏي ڪال ڪئي. مون چيو بابا مان رڪارڊنگ تي آهيان، آئون ايندس، جيڪو مسئلو ٿيندو اهو حل ڪنداسين، جنهن جي مونکي خاطري ڪرائي وئي ته ٺيڪ آهي. آئون رڪارڊنگ ۾ رهيس. انهي کان پوء 8-10 چڪر منهنجي گهر تي ڪالون، منهنجي گهر تي پريشر، جنهن ۾ منهنجي هڪڙي وائيف، هڪڙي ان جي وڏي ڀيڻ، جن کي هيسايو هنن. مون کي خاطري ڪرائي وئي ته ٺيڪ آهي بابا تون اچ، ويهي مسئلي کي حل ڪنداسين. ٻه چڪر پوليس چڙهائي ڪئي، جيڪي منهنجي گهر ۾ گهڙڻ جي ڪوشش ڪئي انهن. جڏهن ته منهنجي وائيف چيو ته بابا منهنجو مرد گهر ۾ ڪونهي، اچي پوء توهان جيڪڏهن جيڪو مسئلو آهي توهان انهي سان حل ڪيو. جيڪو مرد گهر ۾ نه هجي پوء ڪهڙي حساب سان پوليس منهنجي گهر تي چڙهائي ڪئي، سو ئي گهر ۾ گري پئي ۽ منهنجي گهر واري جي ڀيڻ کي، منهنجي وائيف کي زوري ٿاڻي تي کڻي ويا ۽ هڪڙي بدمعاش اهلڪار بينچ تي ائين ڌڪ هڻي ٿو چوي ته رات توهان کي مان کڻندس ۽ توهان اسڪول ۾ 6 ٻار زخمي ڪيا آهن جيڪي اسپتال پيا آهن ۽ اهي سيريس حالت ۾ آهن. سنڌ جي شعور جي سامهون آئون هڪڙي هيء ڳالهه رکان ٿو ۽ هي ڪيس سنڌ جو شعور، هي سنڌ وڙهندي ته اها اسپتال ڪهڙي آ جنهن ۾ 6 ٻار زخمي آهن، مون کي اها اسپتال ڏسي وڃي. سنڌ جي شعور جي سامهون اها ڳالهه آئون رکان ٿو ته مون کي اها اسپتال ڏسي وڃي ۽ جيڪي ڊاڪٽر جيڪي ميڊيڪل هنن لکي ڏني آ ته هي ٻار زخمي آهن سيريس حالت ۾ آهن، اهي ڊاڪٽر مون کي ڏسيا وڃن ۽ اهي ڊاڪٽر قرآن پاڪ تي هٿ رکندا ته ٻار سيريس آهن، ٻار مرڻي گن، اهي قرآن پاڪ تي هٿ رکندا ڊاڪٽر. ان کان پوء جيڪي اهي اهو بدمعاش اهلڪار چوي ٿو ته 6 ٻار زخمي آهن، انهي ٻارن جا جيڪي والدين آهن انهن کان به قرآن پاڪ تي هٿ رکرايو ويندو ته اهي ٻار زخمي آهن يا ناهن. منهنجي وائيف چيو ته منهنجي ننڍڙي تي تشدد ڪيو ويو، منهنجي رپورٽ لکيو. چيون توهان جي ڪا به رپورٽ نه هلندي، رات توهان کي کڻنداسين. بنا جواز منهنجي گهر تي ڪاهه ڪئي وئي، منهنجي گهر جي زوري تقدس جو پامال ڪري گهر ۾ پيا گهرن، جنهن ۾ منهنجا ٻچا رڙيون دانهون ڪوڪون. هي ڪهڙو انصاف آ توهان جو؟ اهي جيڪي ميڊيڪل توهان ڪرايا آهن اهي مون کي اهي جيڪو بدمعاش پوليس وارو ٿيو ٿو چئي ته ٻار اسپتال پيا آهن، اهي ميڊيڪل ڊاڪٽر جا آئون ان کان گهر ٿو ڪيان ته مون کي ڏي. ايس ايس پي سنگار ملڪ صاحب کي آئون گذارش ڪندس ته اها صفا صاف شفاف اها انڪوائري ڪجي ۽ انهي بدمعاش انهي اهلڪار کان پڇجي جيڪو منهنجي گهر ۾ زوري پيو گهري ۽ چئي ٿو 6 ٻار زخمي ٿي پيا آهن، اها ميڊيڪل رپورٽ اها ان کان وٺي ۽ اهي جيڪي ڊاڪٽرن جن ڏني آهي اهي قرآن پاڪ تي هٿ رکندا ۽ جن ٻار جن جيڪي ٻار جيڪي زخمي هنن جا آيا آهن ان جا والدين قرآن پاڪ تي هٿ رکندا، جي نه ته ٻي صورت ۾ ميرانپور پوليس کي هي سنڌ جو شعور ڪون ڇڏيندو، انهن کي جواب ڏيڻو پوندو، انهن کي جواب ڏيڻو پوندو، انهن کي حساب ڏيڻو پوندو. هي منهنجو بيان رڪارڊ تي رکيو وڃي ۽ دوستن کي سنڌ جي شعور کي آئون گذارش ڪندس ته هن کي تمام گهڻو شيئر ڪيو ته اهو ميڊيڪل رپورٽون کپن ۽ اهي ڊاڪٽر قرآن تي هٿ رکندا ته ڪهڙا ٻار سيريس آهن. انهن کان پوء. جيڪي ٻار سيريس ٿيا آهن انهن جا والدين به قرآن پاڪ تي هٿ رکندا ته اهي ٻار زخمي آهن. منهنجي ٻچن جي مٿان هيراسمينٽ ڪئي وئي آهي، منهنجي وائيف کي ٿيلها ڏنا ويا، منهنجي وائيف کي زوري لاڪ ۾ ويهاريو پيو وڃي. دنيا جو ڪهڙو قانون آهي جنهن ۾ توهان مرد نه هجي ان جي گهر ۾ گهڙي ڪري ان جي عورتن کي توهان لاڪ ۾ ويهاريو. آئون سنڌي آهيان، آئون ڪو ٻئي هنڌ ڪونه آيو آهيان. سڄي سنڌ پرين جو پاڇو، ميراپور به سنڌ ۾ آ، ٻئي هنڌ ڪانهي ڪا. تان انهي بدمعاش اهلڪارن کي ٻڌائڻ چاهيان ٿو ته هي سنڌ جو شعور توهان کي ڪونه ڇڏيندو، نه بخشيندو. اهي رپورٽون ميڊيڪل رپورٽون کپن، اهي ڊاڪٽر ايندا، اهي قرآن پاڪ تي هٿ رکندا ۽ جن ٻار جيڪي ٻار زخمي ٿيا آهن انهن جا والدين به قرآن پاڪ تي هٿ رکندا. نه ته سنڌ جو شعور توهان کي ڪونه ڇڏيندو، توهان کي جواب ڏيڻو پوندو بنا جواز جيڪو توهان مون شريف ماڻهن جا ٻار روڊ تي زوري ٿاڻي تي وٺي ويا آهيو ان جو جواب توهان کي ڏيڻو پوندو. دوستن کي گذارش آ ته هي منهنجو ڪيس ناهي هي توهان جي هٿ ۾ هاڻي توهان جي عدالت آهي توهان انهن بدمعاشن کي کان اهو پڇو ته بابا اهي ڪهڙيون اهي جيڪي ميڊيڪل آهن اهي اسان کي ڏيو قرآن پاڪ تي ڊاڪٽر هٿ رکندا پهرين ڳالهه انهن جا والدين ٻارن ٻارن جا به قرآن پاڪ تي هٿ رکندا هي وڊيو منهنجي گهڻي کان گهڻي شيئر ڪيو آئون هوم منسٽر ضياء لنجار صاحب آء جي سنڌ صاحب ۽ S S P Naushahro Feroze Sanghar Malik صاحب آئون انهن کي چوندس ته آر پي او شوڪت ڪلهوڙو صاحب کي به آئون عرض ڪندس ته اهو انهن کان پڇا ڪئي وڃي نه ته ٻي صورت ۾ سنڌ جو شعور هنن بدمعاشن کي ڪونه ڇڏيندو منهنجي ٻچن ۾ ڪاهه ڪري منهنجي.